Three. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن 2022-يىلى 10-ئاينىڭ 6-كۈنىسى. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى مەركىزىدىن 51-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ تۈگەشكە بىر كۈن قالغان، يەنى ئەڭ ئاخىرقى كۈنلىرىدە بۇ يەردە سىلەرگە بۇ ۋىدېئونى تارتىۋاتىمىز. بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تارىخىدا بىر تارىخ يېزىلاتتى. بۇ تارىخ يېزىلدى. ئەمما بۇ تارىخ بىزگە، بىزنىڭ ئۈچۈن نېگاتىپ ۋە شەرمەندىچە بىر تارىخ بولدى. ئىنسان ھەقلىرى كېڭىشى ئۈچۈن بىر قارا تارىخ يېزىلدى دەپ قارايمىز. ئەپسۇسكى، بۇ تارىخنىڭ بۈگۈن بىزنىڭ زىيىنىمىزغا، خىتاينىڭ پايدىسىغا يېزىلىشى، بىر قارا تارىخ بولۇپ يېزىلىشىغا ئۆزىمىزنىڭ مۇسۇلمان دۆلەتلىرى ۋە قېرىنداش دۆلەتلىرىمىز سەۋەب بولدى. بۇ يەردە 47 دۆلەت، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كېڭىشىگە ئەزا 47 دۆلەت بېلەت تاشلىدى. بېلەت تاشلاشتىن ئىلگىرى 2 سائەتكە يېقىن مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. بۇ يەردە ئامېرىكا، فرانسىيە، ئەنگلىيە، نورۋېگىيە، فىنلاندىيە، ياپونىيە، ليۇكسەمبۇرگ، گوللاندىيەگە ئوخشايدىغان دۆلەتلەر بۇ قارارنىڭ ئىنسان ھەقلىرى كېڭىشىدە بۈگۈن ئۇيغۇرلار ھەققىدە چىقىدىغان قارارنى قوللاپ ۋە بۇنىڭ پۈتۈن دۆلەتلەرنى بۇنىڭغا سەپەرۋەر قىلىپ باياناتلارنى بەردى. ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدە، ئۇ يەردىكى ئۇيغۇر خەلقىنىڭ قايسى ۋەزىيەتلىرى ھەققىدە ناھايىتى ئېسىل گەپلەرنى قىلغان بولسىمۇ، ئەمما يەنە بىر قىسىم دۆلەتلەر، قاتار، بولىۋىيە، ئىندونېزىيە، پاكىستان، ۋېنېزۇېلا، كۇباغا ئوخشايدىغان دۆلەتلەر خىتاينىڭ تەرىپىنى تۇتۇپ پىكىر بايان قىلدى. توپلام 17 دۆلەت پىكىر بايان قىلدى. بۇنىڭ سەككىزى ئاباياتتىن مەن ئىسمىنى دەپ ئۆتكەن دۆلەتلەر، قالغان يەتتىلىرى خىتاينى قوللىغان دۆلەتلەر. ئەڭ ئاخىرىدا 2 سائەتلىك مۇزاكىرىدىن كېيىن ئاۋاز تاشلاندى. 17 دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى قارارىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ بايان قىلىپ بېلەت تاشلىدى. 11 دۆلەت تەرەپسىز بېلەت تاشلىدى. 19 دۆلەت خىتاينى قوللاپ بېلەت تاشلىدى. نەتىجىدە ئىككى ئاۋاز كۆپلۈكى بىلەن بۇ قارار بۈگۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدىن ئۆتمىدى. ئەگەر بۇ قارار ئۆتكەن بولسا، نېمە بولاتتى؟ بۇ قارار ئۆتكەن بولسا، 2023-يىلى 2-ئاينىڭ ئاخىرىدا ئۆتكۈزۈلىدىغان 52-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كېڭىشىدە ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە مەخسۇس ئالاھىدە بىر يىغىن ئېچىلىپ، شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت مۇزاكىرە قىلىناتتى. ئەمدى ئۆتكەن مۇشۇ 51-نۆۋەتلىك يىغىن باشلانغاندىن بۇيان، 9-ئاينىڭ 12سىدىن بۇيان ھازىرغىچە بۇ يەردە نۇرغۇن پائالىيەتلەر بولدى. نۇرغۇن دۆلەتلەر، نۇرغۇن خەلقئارا تەشكىلاتلار بۇ يەردە ھەر خىل يىغىنلارنى ئۆتكۈزۈش ئارقىلىق مۇشۇ قارارنىڭ چىقىشى ئۈچۈن خىزمەت قىلغان. ئەپسۇسكى، بۈگۈن بۇ يەردە بىز ئىندونېزىيەگە ئوخشايدىغان، قاتارغا ئوخشايدىغان، ئۆزبېكىستان ۋە قازاقىستانغا ئوخشايدىغان بىزنىڭ قېرىنداش، دىنداش دېگەن دۆلەتلىرىمىزنىڭ خىتاي بىلەن ئوخشاش سەپتە تۇرغانلىقى يۈرىكىمىزنى يارىلىدى. بۈگۈن بىز بۇ يەردە يەنە شۇنىڭغا شاھىت بولدۇق. ئىندونېزىيە، قاتارلار ھەتتا مۇسۇلمانلىقنى ئالدىنقى پىلانغا چىقىرىپ، ئۇ يەردە ئۇيغۇرلارغا، مۇسۇلمان قېرىنداشلىرىغا بولۇۋاتقان ۋەزىيەتتىن ئەندىشە دۇيىدىغانلىقىنى بىلدۈرۈپ تۇرۇپ پىكىر بايان قىلىپمۇ، ئەڭ ئاخىرىدا خىتاينى قوللايدىغان بېلەت تاشلىغانلىقى قەلبىمىزنى ھەقىقەتەن يارىلىدى. دېمەك، بۈگۈن بۇ يەردە دىكتاتور خىتايغا ئوخشايدىغان دىكتاتور دۆلەت بىلەن مۇسۇلمان ۋە ئۆزىمىزنىڭ قېرىنداش دۆلەتلىرىنىڭ قانچىلىك ئىتتىپاقداش بولغانلىقىغا، قانچىلىك بىر-بىرىنى قوغدايدىغان ۋەزىيەتكە چۈشكەنلىكىدىن ناھايىتى ئەپسۇسلاندىم. ئۆزۈم مۇسۇلمانلىقتىن پەخىرلىنىپ كەلگەن بىر ئىنسانتىم. ئەمما بۈگۈن مۇشۇ دۆلەتلەرنىڭ مۇشۇ ھەرىكەتلىرىدىن مېنى ناھايىتى ئۈمىدسىزلەندۈردى. نۇرغۇنلىغان ئىنسانلارنى ئۈمىدسىزلەندۈردى. باشقا خىرىستىيان، باشقا دېموكرات دۆلەتلەرنىڭ ئىچىدە ھەقىقەتەن ئۆزۈمنىڭ يۈزى ھەم قىزاردى، قىزاردى. بۈگۈن مۇشۇنى قوللىغان دۆلەتلەرنىڭ ئىچىدە بىرمۇ مۇسۇلمان دۆلىتىنىڭ بولمىغانلىقى ئىنساننى يۈزىنى قىزارتىدۇ. نېمە دېيىشنى بىلمىدىم. ھەقىقەتەن تىللىرىممۇ كالۋالىشىپ كېتىپ بارىدۇ. بۇ يەردە بىر قىسىم دۆلەتلەر، ھەتتا بىز بىلەن ھېچ مۇناسىۋىتى يوق دۆلەتلەرمۇ تەرەپسىز قالدى ۋە ياكى بولمىسا بىزگە قوشۇلۇپ ئاۋاز بەردى. بۇ ھەقتە سىز بىر پىكرىڭىزنى دېسىڭىز. ئەلۋەتتە، بىر نەرسىنى ئەسكەرتىش كېرەك. بۈگۈنكى قارار چىققاندىن كېيىن ئۈمىدسىزلەنمەسلىكىمىز كېرەك. چۈنكى بۇ ئۇيغۇرلار ۋەزىيىتىنى مۇشۇ BDTدا نەچچە يىلنىڭ ياقى ھازىرغا قارىغان چاغدا، ھازىر بۇرۇنغا قارىغاندا ئىنتايىن جىق دۆلەتلەر تىلغا ئېلىۋاتىدۇ ھەم ۋەزىيەتنى ياخشى چۈشىنىدۇ. بۈگۈنكى قارار نېمە قىلغان چاغدا، بېلەت تاشلىغان چاغدا، مەسىلەن، نۇرغۇنلىغان لاتىن ئامېرىكا ھەم ئافرىقا دۆلەتلەردىن بولسىمۇ تەرەپسىز تۇرۇۋالدى. تەرەپسىز تۇرۇشى خىتايغا خىتاي قوشۇلماسلىقىمۇ بىر پوزىتىپ بىر ئىلگىرىلەش دەپ ئويلىشىمىز كېرەك. چۈنكى بۇ دۆلەتلەرنىمۇ بىز بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۈچىيىپ، تېخىمۇ لوببىلىقنى كۈچلەندۈرۈپ، نېمە قىلىپ، بۇ دۆلەتلەرنى نېمە قىلالايمىز. مەسىلەن، ئارژېنتىنا، ئارمېنىيە، بېنىن، برازىل، گامبىيە، ئىندىيە، لىۋىيە، مالاۋى، مالايزىيە، مېكسىكولار، يۇكرېين تەرەپ، مۇشۇلار تەرەپسىز تۇرۇۋالدى. دېمەك، خىتاينى قوللىمىدى. يەنە باشقا دۆلەتلەر بولسا، مەسىلەن، لاتىن ئامېرىكىدا ئوندۇراس بىلەن پاراگۋاي ئىككى دۆلەت بىزنى قوللاپ بېلەت تاشلىدى. دېمەك، لاتىن ئامېرىكىدىمۇ بۇ ئۇيغۇرلارنىڭ نېمىسىنى قوللايدىغان دۆلەتلەر بار. ھەم ئالدىمىزدىكى كۈنلەردە تېخىمۇ كۆپىيىشىنى ئەلۋەتتە ئۈمىد قىلىمىز. ھەم مۇشۇ توغرۇلۇق بىز تېخىمۇ كۈچىيىشىمىز كېرەك. بۇنىڭدىن كېيىن ئەمدى BDTنىڭ، مەسىلەن، ئالىي كومىسسارمۇ بۇ ئىشقا چوقۇم بىر پوزىتىپ شەكىلدە بىر بايانات ئېلان قىلىش كېرەك ياكى بولمىسا چىڭ تۇرۇپ بىر تەرەپ بولۇش، تەرەپ نېمە تۇتۇش كېرەك. ئۇيغۇرلارنىڭ ئىشىنى جىددىي شەكىلدە تۇتۇش كېرەك. ھەم BDTنىڭ ئالىي دوكلاتچىلىرىمۇ، ئۇلارغىمۇ تېخىمۇ ئىشلىرى كۆپىيدى. ئەمدى بۇ يەردە بىز ئۈمىدسىزلەنمەيمىز. ئەلۋەتتە، كۈرەش داۋام قىلىدۇ. بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا بۈگۈن 17 دۆلەتنىڭ بۇ مەسىلىنى كۆتۈرۈپ ئەكېلىشى، 19 دۆلەت ئىككى ئاۋاز پەرق بىلەن ئۆتۈشنىڭ ئۆزىمۇ، ئەلۋەتتە، بىزنىڭ بۇ خىزمەتلەرنىڭ تېخىمۇ ئالدىمىزغا قاراپ قىلىشىمىزنىڭ زۆرۈرىيىتىنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى ھەرىكەتلىرىمىزنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك. قىلىدىغان ئىشىمىزنىڭ ناھايىتى كۆپلۈكىنى بىلدۈرۈۋاتىدۇ. ئۆزىمىزنى قېرىنداش، دىنداش دېگەن دۆلەتلەرگە بولغان پائالىيىتىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرۈشىمىز كېرەككەن. بۇ يەردە قاتار، ئىندونېزىيە، ئۆزبېكىستان، قازاقىستانلار ھېچ بولمىسا تەرەپسىز تۇرۇۋالغان بولسىمۇ، خىتاينى قوللىمىغان بولسىمۇ، بىز بۈگۈن بۇنى ئۇتاتتۇق. ھېچ بولمىسا، بۇمۇ بىزنىڭ پايدىمىزغا بولغان بولاتتى. ئەمما ئەپسۇسكى، خىتاينىڭ ئۆتكەن ھەپتىلەردىن بۇيان بۇ دۆلەتلەرگە نىسبەتەن قانداق لوببى پائالىيەتنى قىلىۋاتقانلىقى، نېمىلەرنى ۋەدە قىلغانلىقى، كېچە-كۈندۈز پۈتۈن ئىقتىسادىي كۈچىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ دۆلەتلەرنى سېتىۋالغانلىقىغا، سېتىۋېلىشقا تىرىشىۋاتقانلىقىغا شاھىت بولغان. بۈگۈن بۇنىڭ نەتىجىسىنى كۆردۇق. ئەمما ئۈمىدسىزلەنمەيمىز. كۈرەش داۋام قىلىدۇ. ئالدىمىزدىكى ئىنسان ھەقلىرى يىغىنلىرىدا، يەنە بىر قېتىملىق كېلەر يىللىق ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ يىغىنىدا ياكى بولمىسا ئۇنىڭدىن كېيىنكى يىغىندا چوقۇم بۇ قارارنىڭ چىقىدىغانلىقىغا ئىشىنىمىز.